السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Donc d'abord غادي ندوزو للدرس ديال le calcul intégral. Donc grand 1, intégrale d'une fonction sur un intervalle. Donc on dit que f admet une primitive grand F sur l'intervalle a, b, donc a, b fermé, si et seulement si f est continu sur a, b fermé. Donc on parle d'une primitive sur un intervalle fermé. Les primitives sur un intervalle ouvert ما كاينينش في البروغرام ديال الباك، غادي تقراوهم في supérieur الا درتو الماث supérieur. Donc كنهضروا على primitive sur un intervalle AB fermé si et seulement si خاص تكون f continue في AB fermé. Donc باش نقدروا نديفينيو la primitive ونقولوا بلي la primitive ديال f existe خاص f تكون continue في داك l'intervalle AB fermé. Bon, ceci dit, on définit l'intégrale de f de A à B par l'intégrale, donc il y a la notation de l'intégrale من A à B, donc l'intégrale de A vers B de f de x dx. Donc x dx, donc dx شنو هي dx؟ dx هي اللي كتقول لنا بلي لا فاريابل اللي خدامين بها في الانتيغرال هي x. دونك كتشوفوا دي هذا اللي حداها كيكون هو لا فاريابل اللي كنخدموا بها في الانتيغرال. بون هذه كتساوي الانتيغرال من a ل b ديال f de t dt. دونك ماشي بالضروره تكون غير x. دونك شنو ما كان، سواء كانت x كانت t كانت s، شنو ما كان هنايا كتبقى une variable اللي on l'appelle هذه une variable muette. Donc la variable شنو ما كانت n'importe quelle lettre elle n'influe pas sur l'intégrale. donc شنو ما كان راه l'intégrale كتبقى نفسها. وهاد l'intégrale هذه نقدروا نكتبوها حتى على شكل donc entre crochets la primitive de pour la primitive de x b de a vers b. donc نقدروا نكتبوها حتى على هاد الشكل واللي هي f de b moins f de a. donc plus principalement la définition de l'intégrale من a à b de f de x dx il y a grand f de b où f est une primitive de f de b moins f de a. et voilà, donc il y a la définition de l'intégrale de a vers b. donc remarque, donc conséquence de la définition هذه. donc l'intégrale de a vers b de f de x dx هي moins l'intégrale من b vers a ديال f de x dx. وي حتى الا قلبنا لي بورن دونك هنا غادي تقلبوا غتولي عندنا f de a moins f de b اللي هي moins f de b moins f de a. donc l'intégrale من a ل b هي moins l'intégrale من b ل a. et une autre conséquence, l'intégrale من a ل a ديال f de x dx égale à 0 حيت l'intégrale من a ل a هي la primitive ديال a. donc اجينا هي f de a moins f de a اللي هي 0. هادشي علاش l'intégrale من a ل a ديال f de x dx هي 0. ندوزو دابا لا دوزيام بارتي فين غادي نشوفو la relation de Chasles ou la linéarité de l'intégrale. donc نبداو بلا relation de Chasles. alors la relation de Chasles شنو كتقول لنا؟ l'intégrale من a ل b ديال f de x dx. donc كتقول لنا بلي تقدر تاخدو واحد c tel que l'intégrale من a ل b ديال f de x dx. donc quel que soit c appartenant à r تقدر تكتب هاد l'intégrale هادي على شكل l'intégrale de a vers c ديال f de x dx plus l'intégrale من c vers a ديال f de x dx. donc هادي هي la relation de Chasles. نقدروا نفرقوا l'intégrale ديالنا على حساب التمارين ديالنا ولا على حساب لا سيتوياسيون ديالنا كيف ما بغينا حنايا نقدروا نفرقوها باغ لا ريلاسيون دو شال. دونك غادي نخليو ا لتحت من جهه ونديرو سي الفوق ونزيدو الانتيغرال غادي تبدا لينا من سي وغادي تمشي دونك باردون هنا غادي تمشي لبي. دونك هذه هي لا ريلاسيون دو شال. ندوزو دابا لا لينياريتي ديال الانتيغرال. دونك نديفينيو بعدا شنو هي لا لينياريتي. La linéarité, une fonction phi est dite linéaire si, quel que soit lambda appartenant à R, phi d'IL x plus lambda y
est égal à phi de x plus lambda phi de y. Donc il y a quand la fonction qui vérifie la propriété est on dit que la fonction est linéaire. Donc l'intégrale est linéaire, donc on a bien l'intégrale de alp de f plus lambda g est égal à l'intégrale de alp de f plus lambda l'intégrale de alp de g par linéarité de l'intégrale. Alors, نديرو une application باش نفهمو مزيان هادشي اللي درنا. دونك نطلب منا في الابليكاسيون نكالكوليو l'intégrale من moins 2 ل 1 ديال x plus 1 dx. دونك سهله غادي نخدمو داكشي اللي درنا في الكالكول دو بريميتيف ونوضفو لا ديفينيسيون ديال l'intégrale اللي عاد درنا دابا. دونك نبداو l'intégrale من moins 2 ل 1 ديال x plus 1. Donc déjà on détermine la primitive de x plus 1. Donc, il y a la primitive de x plus 1. Donc, pour à titre de rappel, l'intégrale, bien qu'on la primitive, ماشي بالضرورة نديرو ديك la constante additive, ديك la constante d'intégration كنحيدوها ما كنخدموش بها لحقاش de toutes les manières غتجينا f de b moins f de a وغادي تختزلوا لينا لي كونستانت. داكشي علاش ما غاديش نخدموا بها وغادي نقولوا directement l'intégrale de la constante. Donc, je vais l'intégrale de x, il y a x au carré sur 2, ou la primitive de 1, il y a x. Donc, la primitive de 1, il y a x au carré sur 2 plus x. Voilà, on déroule le cas. من A, le B, donc il y a la deuxième notation de l'intégrale اللي هضرنا عليها juste avant. D'abord, نحسبوا l'image par 1 moins l'image par moins 2. Donc, نعوضو بواحد غتجينا 1 demi plus 1 moins l'image moins 2. Donc, نعوضو ب moins 2 غتجينا 2. هنايا تجينا 4 sur 2 هي 2 moins 2 هي 0. Voilà, donc le résultat هو 3 demi. Donc, لقينا l'intégrale le moins de 1 de x plus 1 dx ou 3 demi. Voilà, donc نكتبوها هنايا ونمسحو هادشي باش ندوزو la deuxième intégrale. Donc d'abord, faire l'intégrale a une valeur absolue. Donc déjà ça cause problème. لحقاش ما عندناش شي طريقه باش نانتيغريو ولا باش نلقاو اون بريميتيف ديال اون فونكسيون لي اون فالور ابسولو. داكشي علاش غادي نحاولوا نتخلصوا من هاد لا فالور ابسولو. دونك كيفاش غادي نتخلصوا من لا فالور ابسولو هنايا خصنا نديستانغيو لي كا. دونك نشوفوا وقتاش اكس غيكون نيجاتيف. دونك جو رابيل كو بور اكس نيجاتيف la valeur absolue de x est égale à moins x, ou pour x positif, la valeur absolue de x est x. Donc, on va définir les propriétés. Donc, on va déjà distinguer les cas où x plus 1 va être positif ou x va être négatif. Donc, x plus 1 va être positif. Si x supérieur ou égal, donc x plus 1 est positif si x est supérieur ou égal à moins 1, ou x plus 1 est négatif si x est inférieur ou égal à moins 1. Or, l'intégrale d'Yelna, donc x, d'après l'intégrale x محصور ما بين ناقص جوج واحد. دونك هاد اكس هذا غيكون محصور ما بين ناقص واحد وواحد، وهنا غيكون محصور ما بين ناقص واحد وناقص جوج. دونك نقادو هادي وصغر من واحد. دونك ها هما لي زانترفال ديالنا.
دونك كنذكر هذه جبناها من هنا. دونك عندنا لانتيغرال من موان 2 ل 1. دونك اكس محصور ما بين موان 2 و 1. فوالا دونك اكس لقينا لي زانترفال ديالو. ودابا بقى لينا باش نحيدو لا فالور ابسولو غادي نخدمو لا ريلاسيون دو شارل، حيت لا ريلاسيون دو شارل غادي تمكننا اننا نفرقو لانتيغرال ونديرو في جهه وقتاش غتكون بوزيتيف وفي جهه وقتاش لانتيغرال غتولي نيجاتيف. دونك هذه هي لا ميثود. دونك لانتيغرال ديال من 2 من 1 من موان 2 ل 1 ديال لا فالور ابسولو ديال اكس بلس 1 دي اكس. دونك غادي نفرقوها على حساب هاد لي زانترفال اللي لقينا. دونك لانتيغرال الاول هو موان 1. دونك نديرو لانتيغرال من موان 1 ديال لا فالور ابسولو ديال اكس بلس 1 دي اكس بلس. Donc d'après, donc on est en train d'appliquer la relation de Charles. هاد ال 1 غنديروه لتحت وناخدو donc voilà, donc ماشي 1 pardon moins 1. donc عندنا déjà من moins 2 le choix ديال l'intervalle. donc عندنا من moins 2 ل moins 1. donc غنديرو moins 1 هنايا وهنايا بلس. دونك غادي ناخدو هاد موان هنا نديروها لتحت تال 1. فوالا دونك هادو هما لي زانترفال ديالنا. دونك في موان 2 موان 1 ها هي اللي هنايا موان 2 موان 1 اكس بلس 1 est inférieur ou égal à 0. دونك الا كان inférieur ou égal à 0 فلا فالور ابسولو هي موان داكشي اللي لداخل. دونك لا فالور ابسولو نحيدوها وراه هي موان هادشي هذا. دونك نقدروا نخرجوا الموان من لانتيغرال باغ لينياريتي دو لانتيغرال. عندنا الحق نخرجوا الموان من هنا لبرا. وهنا عاوتاني عندنا اكس بلس 1 ما بين موان 1 و 1 موان 1 ما بين دونك اكس ما بين موان 1 و 1. دونك اكس بلس 1 supérieur ou égal à 0. الا كان اكس supérieur ou égal à 0 لا فالور ابسولو دو اكس هي اكس. دونك نقدروا نحيدوا لا فالور ابسولو sans problème. Voilà. Donc, on a déterminé la valeur absolue de l'intégrale. Donc, d'abord, on peut la calculer simplement. Donc, l'intégrale de x plus 1, il y a x au carré sur 2 plus x. Donc, là, on a moins, donc on dit le moins 1. من moins 2 ل moins 1. وهنا عندنا عاوتاني لانتيغرال بلس ديال x بلس 1 هي x au carré sur 2 بلس x من moins 1. فوالا دابا بقى لينا غير نكالكوليو لانتيغرال. دونك نعوضو بموان 1 غتجينا 1 دومي. موان 1 هي موان 1 دومي مع الموان هي 1 دومي. Donc, moins l'image par moins 2. Donc, moins مع moins تولي plus. نعوضو بموان 2 غتجينا 4 sur 2 هي 2. moins 2 هي 0. Donc, غتجينا هنا 1 demi. ومن هاد الجهة عندنا دونك نعوضو بواحد غتجينا 1 demi plus 1 اللي هي 3 demi. ودابا نعوضو بموان 1. دونك نديرو بعدا الموان نعوضو بموان 1 هنايا غتجينا 1 demi moins 1 il y a moins 1 demi, donc moins à moins donc plus 1 demi. Et voilà où le résultat ديالنا هو 5 demi. Voilà donc il a لاحظتوا le résultat مختلف حيت هنا ما عندناش valeur absolue وهنا عندنا valeur absolue. donc عقلوا على هاد الطريقه باش تخرجوها par la relation de Charles. Nous avons d'abord les intégrales et l'ordre. Donc soit AB appartenant à R tel que P est supérieur ou égal à A. Donc il a quand F positive, fera l'intégrale de A à P de F de X dx c'est-à-dire qu'elle est positive. غير هو نبقاو عاقلين خاص تكون B كبر من A. Quel que soit X appartenant à B fermé, F de X il a quand صغر من G de X
فنقدروا ندخلوا l'intégral غتولي عندنا l'intégral من a ل b ديال دو x صغر من l'intégral من a ل b ديال g de x. وانفان دونك هذه بحال l'inégalité triangulaire تقريبا اللي درتو في الترون كومان. دونك je rappelle l'inégalité triangulaire, donc x plus y le tout en valeur absolue sera la valeur absolue de x plus la valeur absolue de y. Bon, علاش قلت بحال لحقاش حتى l'intégrale c'est une sorte de somme وعندنا la valeur absolue ديال la somme هي la somme صغر من la somme ديال les valeurs absolues d'après l'inégalité triangulaire. donc نقدروا نقولوا باللي حتى هاد l'inégalité هذه بحال l'inégalité triangulaire puisque l'intégrale c'est une sorte de somme. donc هادشي ما عندكمش في البروغرام ولكن غادي تشوفوه الا درتو مات supérieur. donc l'intégrale c'est une somme continue, une somme infinie et voilà. هادشي علاش عندنا la valeur absolue ديال l'intégrale هي l'intégrale ديال la valeur absolue. ندوزو دابا la deuxième application. donc في هاد l'application هادي غادي نستعملو هادشي عاد شفنا في لوردر على لي زانتيغرال. دونك نطلب منا السؤال الاول نمونطريو هاد لونكادرومون هذا وفي السؤال الثاني نطلب منا ديدوير لا ليميت ديال ln ديال 1 بلس x موان x الى x au carré. دونك ديجا نحاولو نديرو هاد لونكادرومون هذا. فوالا دونك كيستيون 1. دونك نديروها باغ لا ميثود كلاسيك نحسبو هادي ناقص هادي. دونك 1 moins x plus x au carré moins 1 sur 1 plus x. Voilà donc هذه هي. دونك نوحدو المقام نضربو هذه في 1 بلس x تجينا 1 بلس x هذه حتى هي في 1 بلس x تجينا موان x moins x au carré. نضربو x au carré في 1 plus x تجينا plus x au carré plus x au cube moins 1. Voilà. Donc غادي كاينين plusieurs simplifications. donc هادشي x مع x au carré مع x au carré 1 مع moins 1 غتبقى لينا x au cube على 1 plus x. donc هنا خص تكون strictement supérieur à 0 وهنا 0 plus. voilà donc غتبقى لينا x au cube على 1 plus x. donc puisque x est strictement positif alors x au cube على 1 plus x حتى هي غتكون strictement positive. voilà donc دابا مونطرينا بلي هادي كبر من هادي. دونك مونطرينا هاد الجهه هادي بقات لينا هاد الجهه. دونك نحسبو عاوتاني 1 sur 1 plus x moins 1 plus x. دونك هادي ناقص هادي خصنا نلقاوها عاوتاني بوزيتيف. دونك نوحدو المقامات 1 plus x لتحت هادي هنايا. دونك 1 plus x عندنا 1 moins 1 fois moins 1 est moins 1 moins 1 fois x est moins x x fois 1 est plus x fois x est x au carré. donc voilà عاوتاني on simplifie par moins 1 et 1 par moins x et x غتبقى لينا x au carré على 1 plus x حتى هي elle est strictement positive. وهكا كنكونو مونطرينا حتى هاد الكوتي. voilà donc de 1 et 2 فلقينا l'encadrement اللي بغينا. voilà donc d'abord la deuxième question. donc fait la question نطلب منا نستنتجو déduire la limite lorsque x tend vers 0 plus ديال ln ديال 1 plus x moins x على x au carré. donc déjà باينه غادي نستعملو هاد l'encadrement. donc حتى الا حاولتو تحسبوها بلي ليميت usuel فراه ما غاديش تخرج لكم لحقاش كتحتاج ان ديفلوبمون ليميتي اون سكون اوردر اللي ما عندكمش في البروغرام واللي ما قريتوهاش يعني ما عندكمش
لوتي باش تصاوبوها. داكشي علاش ضروري دوزو من اونكادرومون وتستعملوا التيوريم دي جونتارم. دونك نحاولوا نستعملوا هذا لونكادرومون هذا. دونك في هذا لونكادرومون كنلاحظوا اول حاجه ما كاينش حس الالان، دونك ما كايناش الالان نهائيا. دونك كيفاش غادي اونكادريو؟ دونك حنا باش نلقاو لا ليميت خصنا اونكادريو هذا الشيء هذا اللي هنا. دونك ضروري خصنا تكون عندنا الان وهي ما عندناش الان. دونك كيفاش غادي نديرو نخرجوها؟ دونك غادي نستعملوا هادشي اللي عندنا دابا اللي هو لوردر في لي زانتيغرال. دونك غادي ندخلوا لانتيغرال على هادشي هذا. لاحظوا انه الا دخلنا لانتيغرال على 1 sur 1 plus x، لانتيغرال ديال 1 sur 1 plus x هي ln ديال 1 plus x. دو هاد ln هذا اللي كنقلبوا عليه. دونك خصنا نانتيغريو باش تجينا لا بريميتيف ديال 1 sur 1 plus x اللي هي ln. فوالا دونك اون فا انتيغري هادشي هذا، اون فا انتيغري. دونك ندخلوا لانتيغرال من ما عرفتش انا من x. دونك غادي نشوفوا لي بورن d'intégration, on va les déterminer. Donc 1 moins x, ندخلوا انتيغرال هنا 1 sur 1 les x. Donc نديرو dx ou l'intégrale 1 moins x plus x au carré dx. Voilà donc باش نلقاو ln ديال 1 plus x خصنا انتيغريو من شي كونستانت ا x. دونك خص تكون عندنا x هنا، صوف كو عندنا x هنا حتى هنا لداخل. دونك كتوقع لينا كونفوزيون ما بين لي بورن وما بين لا فاريابل اللي هي ميوت. بويسكو هاد لا فاريابل ميوت دونك من الاحسن نبدلو x من هنا ونديرو في بلاصتها تي، وحتى هنا نجيو ونديرو تي باش ما توقعش لينا كونفوزيون مع x اللي في لي بورن. دونك فوالا نديرو x هنا وهنا نديرو تي، وعاوتاني نديرو x هنا وهنايا نديرو تي. دونك maintenant خصنا نديتيرمينيو l'autre borne d'intégration. دونك شنو غادي تكون؟ دونك l'autre borne d'intégration بانت ليا هي 0. خصنا نانتيغريو من 0 ل x. علاش؟ لحقاش خصنا نخليو غير هاد الالان ديال 1 بلس x، نحيدو علينا كاع لي كونستانت. ولاحظوا الا ردينا هادي على شكل الان ديال 1 بلس x، دونك منين غادي نجيو نعوضو بالزيرو، نعوضو x باغ زيرو، فغادي تبقى لينا ln دو 1 اللي هي زيرو. هادشي اللي بغينا، ما بغيناش دي كونستانت، بغينا زيرو. دونك خص x تكون زيرو باش يتانولا الان. فوالا دونك خصنا نديرو زيرو هنا، وحتى هنا خص تكون عندنا زيرو لحقاش شنو هي الانتيغرال هنا هي تي موان تي كاري سور دو. دونك نعوضو هنا بزيرو غتلقاو زيرو، وحتى هنا ملي غتحسبوا لا بريميتيف غادي تلقاو زيرو. دونك احسن بورن هي زيرو وهي اللي غادي تعطينا لونكادرومون اللي بغينا. فوالا دونك اون انتيغر دو زيرو ا اكس. دونك شنو هي l'intégral ديال 1 moins t هي t moins t carré sur 2. Voilà donc من 0 ل x وحتى هنا دونك هي ln ديال 1 plus t من 0 ل x، وهنا هي t moins t carré sur 2 plus t au cube sur 3 0 x. Voilà. Donc دابا اللي غادي نديرو هو أن غادي نحسبو هاد لي زانتيغرال. دونك نعوضو ب x تجينا x moins x carré sur 2، نعوضو ب 0 تجينا 0 moins 0 دونك تجينا 0. غتبقى لينا هنايا x moins x au carré sur 2. نعوضو هنا ب x تجينا ln ديال 1 plus x، وإلا عوضنا ب 0 تجينا ln دو 1 اللي هي 0. دونك غتبقى لينا ln
ديال 1 plus x. Voilà. Même chose هنايا غتجينا x moins x au carré sur 2 plus x au cube sur 3. Ou là on a 0, 0 moins 0 plus 0, il y a 0. Et voilà, donc غتجينا x moins x au carré sur 2 plus x au cube sur 3. Voilà, on a l'encadrement ديالنا بالLN en utilisant l'ordre sur les intégrales. Voilà, donc نحاولوا نكادريو هاد l'expression هادي بالضبط. دونك شنو غادي نديرو؟ اول حاجه غنديروها هي دونك نقصوا x من كاع الجهات. دونك نديرو موان x هنا، نحيدو x من هنا و x من هنا، غتبقى لنا moins x carré sur 2 ou moins x carré sur 2 plus x au cube sur 3. Voilà, donc d'abord غادي نقسمو كلشي على x au carré. Donc نقسمو كلشي على x au carré. دونك إلا قسمنا هنا على x au carré لاحظوا معايا مزيان غتبقى لينا غير moins 1 demi. و إلا قسمنا هنا كلشي على x au carré فغادي تبقى لينا هنا moins 1 demi plus. دونك نقسم على x au carré غتبقى لنا x sur 3. Voilà, donc نحيدو هادشي هنا. حنا اونكادرينا هاد ليكسبرسيون اللي بغينا نحسبو لا ليميت ديالها. دونك فوالا غادي دابا غادي نابليكيو لو تيوريم دي جوندارم. دونك لا ليميت ا غوش هي كون اكس طون فيغ 0 هي موان 1 دومي، حيت ما كاينش اكس هنا دونك نيشان هي موان 1 دومي كونستونت. و لا ليميت هنايا دونك عندنا موان 1 دومي بلس اكس سور 3. اكس كيمشي ل 0 دونك هادي كلها كتمشي ل 0 et par conséquent هاد الشيء حتى هي كتمشي moins 1 demi. Voilà, donc لقينا la limite à droite كتساوي la limite à gauche كتساوي moins 1 demi. Donc d'après le théorème des gendarmes, la limite ديال ln ديال 1 plus x moins x على x au carré هي moins 1 demi. وهذا الشيء اللي كنا باغيين نديمونطريو pour x tend vers 0 plus. Voilà.